ሰላም ኩልኩም ተኸታተልቲ ራዊ ቻነል እንቋዕ ደሓን መጻኹም እቶም ኦልሬዲ ሰብስክራይብ ኤን ላይክ እንዳገበርኩም ተተባብዑኒ ዘለኹም ይቀኒለይ እንዳበልኩ እቶም ሓደሽቲ ድማ እንቋዕ ደሓን መጻኹም ናብ ራዊ ቻነል ሰብስክራይብ ኤን ላይክ ብምግባር ድማ ንዝበለጸ ኮንተንት ማለት ዝበለጸ ኮንተንት ሒዘን ክመጽእ ሰፖርት ግበሩኒ ስለዚ ሎማዓንቲ ኣዝያ ከለርፉል ሄልዚ ኤንድ ኢዚ ራይዚና ንሰርሕ ዘድልዩና ስቤዛታት ከም ዝትርእይዎ ዘለኹም and ab screen ka kullu tqamamasን vegetable ዝተጠቀሙ kullu ክጽሕፈልኩም ዝኾነ ሕቶ ወይሪቶ ተሃሊኩም ድማ ኣብ comment section ግደፉ ላይ ተገዲሰ ክምለሰኩም ማለት እዩ እንደገና ዝኾነ ዓይነት መግቢ ክትፍትንዎ ትደልዩ እንተዳሃልዩ ኣብ comment section ግደፉ ላይ በትናትኩም recommendation ድማ መጽኤ ክሰርሓልኩም بحاجة خيناها وتصيت نريو مالتي لذي يعني لين دابلكم يا لايك سبسكرايب شير ناقبلكم دما أتبابعني
فيجيتابلنا مستقرولنا روزنا أتينا مست فيجيتابل قرب نقرب دقائق كنقلوينا دحار ما يكون وسخولينا مالتي إذا أنا تتكملوا زل خروس golden basmati رايزي أزين صباتين بقى بتعمين صبات كمزي كي قعتني قليل كاتفرحو عينة روز يكونن أبزخونا جيزي خنوصو نخلينا ما يرينا خنوص خلو نخلينا أزين صبات إذا وايت رايس كل عينة روزات كنالو أزيو أشجاري زي كونس محلاوي دلي مالتي